اسلام عليڪم اڄ اسان سنڌي وياڪرڻ جي حصي زمانن کي پڙهنداسين ته فعل جا زمان ڇا هوندا آهن. فعل جا زمان جنهن کي انگريزي ۾ Tenses چئبو آهي. زمان لفظ جي معنيٰ آهي وقت يا زمانو ۽ فعل جا زمان ٻڌائين ٿا ته ڪو به فعل يا ڪو به ڪم ڪهڙو وقت ٿو ڏيکاري يا ڪو به ڪم ڪڏهن ٿو ٿئي، گذريل وقت ۾، هلندڙ وقت ۾ يا ايندڙ وقت ۾. ان کي فعل جا زمان چئبو آهي. سنڌي ۾ زمان جا چار قسم آهن. زمان ماضي، اهو آهي جيڪو گذريل وقت کي ظاهر ڪري، زمان حال اهو آهي جيڪو هلندڙ وقت کي ظاهر ڪري، زمان مستقبل اهو آهي جيڪو ايندڙ وقت کي ظاهر ڪري ۽ زمان مضارع اهو آهي جيڪو هلندڙ ۽ ايندڙ ٻنهي وقتن کي گڏ ظاهر ڪري يا جنهن مان ڪو به وقت ظاهر نه ٿئي. اچو ته انهن کي ٿورڙو مختصر سمجهڻ جي ڪوشش ڪريون. سڀ کان پهريون زمان ماضي هوندو آهي يعني اڳ ۾ اهو ئي وقت آهي جيڪو گذري ويو. زمان ماضي جا سنڌي وياڪرڻ يعني گرامر ۾ ست قسم آهن. پهريون آهي زمان ماضي مطلق. مطلق لفظ جي معنيٰ آهي ٿيڻ. زمان ماضي مطلق هي فقط گذريل وقت کي ظاهر ڪري ٿو، جنهن مان صرف اها خبر پوي ته هي ڪم گذريل وقت ۾ ٿيو. پر اهو نٿو ڏيکاري ته ڪم ڪيترو وقت اڳ ۾ ٿيو، مثال، هن پڙهيو، هو ويو. هن مان اها خبر پوي ٿي ته وقت هي ڪم گذريل وقت ۾ ٿيو، بس. ان کي زمان ماضي مطلق چيو ويندو آهي. زمان ماضي جو ٻيو قسم آهي زمان ماضي قريب. قريب معنيٰ ويجهو، انڪري هي زمان ٻڌائي ٿو ته ڪم گذريل وقت ۾ ويجهڙائي ۾ ٿيو آهي. مثال طور هن پڙهيو آهي، هن ماني کاڌي آهي. هي اهڙا جملا آهن انهن مان خبر پوي ٿي ته هي جيڪو ڪم ٿيو آهي اهو گذريل وقت ۾ ڪم ته ٿي چڪو آهي گذريل وقت ۾ پر ان کي تمام ٿورڙو وقت ٿيو آهي. ٽيون قسم آهي زمان ماضي بعيد. هي ظاهر ڪري ٿو ته ڪم گذريل وقت ۾ گهڻو اڳ ۾ ٿي چڪو آهي. بعيد معنيٰ پري. معنيٰ ان کي گهڻو وقت ٿي چڪو آهي. مثال طور هن پڙهيو هو، هن راند کيڏي هئي. هاڻي هي جيڪي جملا آهن اهي ظاهر ڪن ٿا ته ڪم گذريل وقت ۾ ٿيو پر ان کي ڪافي وقت گذري چڪو آهي. چوٿون قسم آهي زمان ماضي استمراري. هي ٻڌائي ٿو ته ڪم گذريل وقت ۾ جاري هيو. معنيٰ جنهن وقت جي هي ڳالهه ڪري رهيو آهي ان وقت ڪم جاري هيو. مثال طور هو ماني پچائي رهي هئي. معنيٰ هي جنهن وقت جي ڳالهه ڪري ٿو، گذريل وقت جي ڳالهه ڪري ٿو، ان وقت هو ماني پچائي رهي هئي. هو پڙهي رهيو هو. معنيٰ ان وقت هو پڙهي رهيو هو، پوء هن ڪيتري دير تائين پڙهيو پئي يا ڪيتري دير کان وٺي هو پڙهي رهيو هو يا ائين چئجي ته ريل گاڏي هلي رهي هئي. اها به خبر ڪونهي ته ڪيتري دير کان هلي رهي هئي ۽ ڪيتري دير تائين هلندي رهي، پر جنهن وقت جي ڳالهه آهي ان وقت ۾ اها ريل گاڏي هلي رهي هئي. انڪري اهو ڪم ان وقت جاري هيو، ان کي چئبو آهي زمان ماضي استمراري. پنجون قسم آهي زمان ماضي مدامي. مدامي معنيٰ هميشه، مدام. هي زمان ٻڌائي ٿو ته ڪم گذريل وقت ۾ هميشه جاري رهيو. ڪجهه ڪم اهڙا هوندا آهن جيڪي گهڻي وقت تائين هلندا رهندا آهن، انهن کي زمان ماضي مدامي ۾ شمار ڪيو ويندو آهي. مثال طور ريل گاڏيون هلنديون رهنديون هيون. ميرپورخاص کان نوابشاهه تائين ريل جي پٽڙي هئي، اڳئين زماني ۾ اتي ريل گاڏيون هلنديون رهنديون هيون. جيڪڏهن اسان انهن کي ظاهر ڪريون ته ميرپورخاص کان نوابشاهه تائين ريل گاڏيون هلنديون رهنديون هيون ته ان جو مطلب اهو آهي ته اهي 50 سال، 60 سال، 70 سالن تائين هلنديون رهيون گاڏيون معنيٰ هي مدامي آهي يعني هميشه هلنديون رهنديون هيون يا سکر مان الوحيد اخبار جاري ٿيندي رهندي هئي. معنيٰ اها ڪافي سالن تائين جاري رهي يعني هميشه جاري رهندي جاري ٿيندي رهندي هئي يا هو پڙهندو رهندو هو ته معنيٰ هو هميشه پڙهندو رهندو هو. هو اسڪول ايندو رهندو هو. هو پنهنجي نوڪري ڪندو رهندو هو يا مدرسي ۾ پڙهائي ٿيندي رهندي هئي. اهي اهڙا جملا آهن، اهڙا ڪم آهن جيڪي هميشه ظاهر ڪن ٿا ته اهي گهڻي وقت تائين هلندا رهيا انڪري انهن کي زمان ماضي مدامي چيو ويندو آهي. زمان ماضي متشڪي، متشڪي جي معنيٰ آهي شڪ هجي جنهن ۾ پڪ نه هجي. هي زمان ٻڌائي ٿو ته ڪم گذريل وقت ۾ ٿيو يا نه ان جي پڪ نه آهي پر اها خبر آهي ته ٿيو گذريل آهي گذريل وقت. مثال طور هن پڙهيو هوندو، هو ويو هوندو. معنيٰ هاڻي وقت ته گذريل ظاهر ٿئي ٿو پر ڪم جي پڪ نٿي ٿئي ته ٿيو يا نه ٿيو ان ڪري ان کي چيو ويندو هن پڙهيو هوندو، هو ويو هوندو. ستون آهي زمان ماضي شرطيه. شرطيه معنيٰ ڪو شرط لڳل هجي ها ته پورو ٿئي ها. هي ٻڌائي ٿو ته ڪم گذريل وقت ۾ ڪنهن شرط تي پورو ٿئي ها. مثال، هو پڙهي ها ته پاس ٿئي ها. هاڻي پاس ٿيڻ وارو ڪم گذريل وقت ۾ ٿيو ڪونهي پر جيڪڏهن پڙهي ها ته اهو ڪم ٿئي ها. ان ڪري ان کي شرطيه چيو ويندو آهي ڇو ته ان ۾ هڪ شرط لڳل آهي پڙهڻ جو ان کان پوء هو پاس ٿئي ها اهو ڪم گذريل وقت ۾ ٿي وڃي ها. هن زمان ماضي شرطيه کي ڪجهه يا گهڻو ڪري عربي ۾ هڪ ٻئي طريقي سان زمان ماضي متمني به چيو ويندو آهي. متمني معنيٰ تمنا، جنهن جي تمنا هجي ته هي ڪم ٿئي ها. ان کي چون ٿا ته ڪاش هي ڪم ٿئي ها يا تون پڙهين ها، تون وڃين ها. معنيٰ ان جي تمنا ظاهر ڪئي ويندي آهي پر اهو ڪم ٿيل نه آهي پر گذريل وقت آهي. ان ڪري زمان ماضي جا اسان ست قسم ٻڌائيندا آهيون يا پڙهندا آهيون سنڌي ۾ زمان ماضي متمني اسان سنڌي ۾ نه پڙهندا آهيون. ٻيو آهي زمان حال. زمان حال اسان پهريان چئي آيا آهيون ته هلندڙ وقت. زمان حال جا ٽي قسم آهن. زمان حال مطلق معنيٰ هي صرف هلندڙ وقت کي ظاهر ڪري ٿو. مثال، آئون لکان ٿو، ڇوڪرو پڙهي ٿو. بس. زمان حال استمراري يا زمان حال مدامي. هاڻي هتي استمراري ۽ مدامي گڏيل آهي، اهو ان ڪري جو هي ظاهر ڪري ٿو ته ڪم گذريل وقت کان هلي ٿو ۽ اڃا تائين جاري آهي. هو پڙهي رهيو آهي، گاڏي هلي رهي آهي. هاڻي هن ۾ ڪا به خبر ڪونه ٿي پوي ته هو ڪيتري وقت کان پڙهي رهيو آهي، گاڏي ڪڏهن کان هلي رهي آهي، ڪيترو وقت اڳتي هلندي رهندي، ٿي سگهي هميشه هلندي رهي ته ان ڇو ته هي وقت هلندڙ آهي، جيڪو وقت گذري ويندو آهي ان جي خبر پئجي ويندي آهي ته هي ايتري وقت تائين ڪم ٿيو، ايتري وقت کان وٺي ٿيو. پر هي ڪم هلندڙ آهي ان ڪري خبر ناهي ته ڪيترو وقت هلندو. ان ڪري زمان حال استمراري ۽ مدامي کي گڏ شامل ڪيو ويو آهي، الڳ الڳ نه ڪيو ويو آهي. ٽيون آهي زمان حال متشڪي، هي هلندڙ وقت کي ظاهر ڪري ٿو پر ڪم جي پڪ نه ٿو ڏيکاري، شڪ ظاهر ڪري ٿو. مثال، هو ٽيليويزن ڏسندي هوندي، هو پڙهندي هوندي ۽ استاد ڪلاس ۾ شاگردن کي پڙهائيندو هوندو. هاڻي هن ۾ شڪ آهي پر آهي هلندڙ وقت. انڪري ان کي زمان حال متشڪي چيو ويندو آهي. زمان مستقبل، مستقبل ڇو ته اهو وقت اڃا آيو به ڪونهي، انڪري ان ۾ شڪ واري شيء به ختم ٿي وئي. زمان مستقبل جا صرف ٻه قسم آهن، زمان مستقبل مطلق، هي فقط ايندڙ وقت ۾ ٿيندڙ ڪم کي ظاهر ڪري ٿو، مثال، هو ويندو، اعجاز کيڏندو. معنيٰ هي ڪم مستقبل ۾ ٿيندو. ٻيو آهي زمان مستقبل استمراري، استمراري معنيٰ جاري رهڻ، هي ظاهر ڪري ٿو ته ڪم ايندڙ وقت ۾ هميشه جاري رهندو يا هميشه هي ڪم ايندڙ وقت ۾ جاري رهندو. مثال، هو نوڪري ڪندو رهندو، اعجاز علم حاصل ڪندو رهندو. هي آهن زمان مستقبل استمراري جا ڪجهه مثال. چوٿون آهي زمان مضارع جنهن کي گهڻا ماڻهو نه سمجهي سگهندا آهن يا هو چوندا آهن ته زمان مضارع سنڌي جو قسم ناهي پر سنڌي ۾ هي زمان جو هڪ قسم آهي. هي هلندڙ وقت ۽ ايندڙ وقت ٻنهي کي گڏ ظاهر ڪري ٿو يا اهو ظاهر نٿو ڪري ته ڪم هلندڙ وقت ۾ ٿئي ٿو يا ايندڙ وقت ۾ ٿيندو. هن جا مثال گهڻو ڪري يا ته سواليا هوندا آهن يا امري يعني حڪم ڏيڻ وارا هوندا آهن. مثال طور آئون اچان. هاڻي هن مان ظاهر نٿو ٿئي ته جيڪو اچڻ جو ڪم آهي اهو هن وقت ۾ ٿيو يا مستقبل ۾ ٿيو يا اهو هن وقت ۾ به ٿيو مستقبل ۾ به ٿيندو يا هو پڙهي، تون وڃ. هي اهڙا جملا آهن جيڪي وقت کي چٽو ظاهر نٿا ڪن ته هلندڙ وقت ۾ آهي يا ايندڙ وقت ۾ آهي يا ٻنهي وقتن کي ظاهر ڪن ٿا. انڪري ان کي زمان مضارع چيو ويندو آهي. توهان جي مهرباني.